Το αφήνω να κλέψω δουλειά. Ελέφαλα σημαίνω. Ελέφαλα είμαι από την πάση σημαίνω. Κατ' έρημη, δεν με γίνει. Είναι ένα μισχατικό σε ριζούρτ. Ατριγκάει ο Ραχνέκ, ο Νόφ, ο Τένεκ. Και γίνει τώρα. Είναι μισχατικό σε ριζούρτ. Δεν είναι ριζούρτ. Δεν είναι μισχατικό σε ριζούρτ. Να γίνει ο Τένεκ. Δεν είναι Τένεκ. Την αύριο έχω τη γάουλα. Σου φίλε με κάτι σου κουβεί. Τάλα, αλλά έχει νέκ χώρα σκέδα. Αν νούσε τριπτάκ. Νούσε τριπτάκ. Έχω τη γάουλα φίλε με κέν. وبعدين بتوقف اي حته تعجبك وتروح في النص بتاعك العلامه السوداء هنا العلامه الاشاره مقصوم نصين النص بتاعك في الناحيه الثانيه النص بتاعك كده كمان شويه وهنا كل ده ممكن توقف فيه ممكن توقف هنا توقف هنا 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 جنب ممكن توقف في اي حته كده كل بس عايز توقف دلوقتي ولا عايز اتفرج الاول؟ انا عايز اتفرج بقى على رجليا ولا عايز تتفرج بالعربيه؟ ماشي ما انت ممكن توقف هناك في الناحيه الثانيه ممكن تدي وشك للبتاعه الثانيه للبحيره دي التريلر ماشي الفيلي الفيلي يخش جنب البتاع الفيلي يخش جنب اي حد اي حفره من دول شايف الحفر دي كلها؟ تقف في اي حد البوزه بالظبط خلي بالك خلي ده عادي ماشي خش بالظبط كده تقف فين؟ الحته اللي ورا دي للتريلر تريلر دي يعني تنفع ينفع تقف فيها ما حدش هقول لك ما فيش يعني دفعنا 10 سنت 10 دولار فحاولي تستمتع بيها ممكن تطفيها